سلام علیکم دوستان خانواده سپرم باشید. از زمان آدم تا این دم خونریزی بود و خون ریخته میشد. برای چی من گپ رو به شما روزی به شما بشین کردن؟ ببینید که در زمان حضرت آدم علیه السلام قابیل رو به قتل رسانید. بخیلی کردنه که توی میگیری این دختر رو میذاره. اما خیلی قانون بود که باید که هم بطنی خودش از بنی خودش رو باید نمیگرفت. باید که از بطن مثل که باید دوگونی که بودن، باید که دوگونی که دیگره میگرفتن. مثل قابیل مثل که دوگونی که خشنه، دوگونی که مثل که دیگره میگرفت. از یک بطن مثل که کو خورده یک حامله دوگونی که گمده باشن باید که نگیره هم دیگرشون. هم وقتا من هم بوده وقتی خودم هستم یک برای همین شده خست داشته به قتل رسانی. یک تا دیمش ببینید که حضرت یوسف علیه السلام در چاه پرتافتن. یعنی شما هم تا میدونن نمیگم برای شما. سیمش ببینید که اکو حضرت موسی علیه السلام چیکار کردن؟ در آب چکردن که به قتل نرسانن، که پیش که خبر دادن که به قتل رساننده فرعون باید میاد. معارخو خبر دادن. بعد فرعون وای کرد فرمان برآورد که کسی بخشش بچه تولد میکنه، بچه به قتل رسانی که دختر تولد میکنه مونید. عیسی علیه السلام هم بسیار ستم دادن. الله تعالی رو زنده به آسمان گرفته بود. در زمان پیغمبر ما پیغمبر ما چند مرتبه به قتل رسانیده نشدن. الله تعالی رو با واسطه جبرائیل نجات داد. انا که ببینید پس از پیغمبر ما ببینید چه کارها کردن. امام بخاری به بخارا آمد. پس از آن که کتاب ها رو رای کرد جمع کرد، کتابی سنت پیغمبر ما آمد به کشورش وطنش برگشت به بخارا، لیکن در بخارا او رو حال ندادن. پس خیست که به سوی سمرقند میرن که در بین سمرقند و بخارا از دنیا گذشت. دیدید در همه عهد و زمان هست. چی میگن؟ آدمای زید، آدمایی که حسد میخوردگی، آدمای بخیلی میکردگی، عالمی که پس از مردنش او رو چقدر آدمو در زندگیش عالمو قدردانی میکردن. این بخاری نه که بعد از دنیا گذشتن این تا حال قیامت دیگه امام بخاری نامش هست در اسلام، برای که حدیث های صحیح رو جمع آوری کردن. امام بخاری اینا 6 نفر هستن: امام بخاری، امام مسلم، ترمذی، نسائی، ابو داود، ابن ماجه. یکی استاد کلانشون امام بخاری هسته. از همه حدیث زیاد امام بخاری جمع آوری کردن. بعد باقی مونده بگیم امام مسلم و دیگرش جمع کردن. یکی امام بخاری با مسلم بعضی حدیث رو با هم دیگر وی کردن. این هر دو کس اگر که وقت حدیث اگر نامشون اگر ذکر کرده شود شیخانی میگن. این رو نامشون نمیگن شیخانی. وقتی شیخانی که در حدیث کشید یعنی که امام بخاری و مسلم حدیث وی کردن، روایت کردن. حدیثی مثل که درست صحیح رو. برای همین دو این بخیلی بود، لیکن با وجود همه این بخیلی رو الله تعالی بنده های دوست داشتهش رو خودش حمایه میکنه. بله. و این چنین در زمان ما هم هست آدم های بد و بخیلی میکنن با آدم های سوادناک. یکی از زمان های با من دور نمیرم گفتی کمپین مصطفی من در پیشتون نشستم. با من بخیلی آدم های چگونه است؟ میگه در روی آدم اگر میزن در پیشتون گپ نمیزنم. بخیلی انسان ها این است که در همین کانال من که نمی نویسن کامنتری. اما دائم میگم که خیلی کامنتری ایرودی هم نمی نویسن، لیکن صدقتان باشم در همین چیزا در باره آیت قطعی شما رو میفهمم. آیت در سوره یاسین آمده است که وقتی که در روز قیامت بنده میآید دروغ میگوید خود در نزد الله تعالی که من گناه نکردم، میخواد در اون قیامت هم دروغ میگه. در سوره یاسین آمده. بعد ملائکه را الله تعالی میگه که چی دروغ نیست. بعد دستانش رو میگن، بعد دستان همون بنده به زبان میآید به همه الله تعالی که همین کارو کرد، همین خیلی کرد. پس شما تصور نمیکنید که شما اینقدر سخن‌هایی که قبیح در آدم‌ها می‌نویسین در روز قیامت اصلا شما شاهدی نمی‌تید. شاهدی می‌تید البته برای این سخن‌های قبیح نه نویسید. جوانان عزیز شما بسیار جوانان خوب هستین، لیکن یک بعد چی میگن نامعقولی هم میکنین، سخن‌های قبیح می‌نویسین. ما در همین بعضی ویدیوها تماشا میکنم خواهرای عزیز مهربانم رو در همون سخن‌های قبیح می‌نویسین. با مانند پیکنیک میرن، خب پیکنیک میکنن، تو پیکنیک رفتین، خیلی رفتین، خر فلانتون کنه، استغفرالله، این نمی‌چ فلان کنه. این گپای قبیح نیست، نگین خیلی گپ. من در پیکنیک‌های ازبکان تماشا میکنم، ازبک‌ها با ازبکی خیلی میفهمم، اونم قد تعریف میکنم، سخن‌های خوب می‌نویسن در چیشون پیکنیکاشون، در پیکنیک‌های هم رفتگیشون ازبک‌ها همین خیلی کامنتری خوش می‌نویسن. اما
фақат дашном надин ягон гапи безим наниста ки дар сураи Ёсин омадааст ки дастони шумо шоҳидӣ хоҳад дод. бале мо медонӣ хандовари аломонишия мега ки ту мега чӣ бародаря канамуса бхон ай худо наметарсӣ ту пикник рафтӣ ту мега пеш худованд ҷавоб медиҳӣ и худаш амро навистеста и соучастник меша худам кабинтаре ки нести соучастник мешам хаста навистеста сухани қабиҳа бо уро ҳар гап гуфтестам хоҳара хандовариша бигӣ навистеста аломвариш ки гапҳои қабиҳа навистеста бо ҳамватан ҳамзабон ҳамдину ҳамзамину ҳаммеҳани худ худашро дашном додааст ба забони тоҷикӣ бо ҷумлаҳошон хатое доранд ки ҳазоряк хато доранд. барои ҳамватони азиз ҷавонои асри 21 бисёр ҷавона майнусартон то зане ки китоб намехонед мутаассифона китоб намехонед барои ин суханҳои ноҷо менависед суханҳои ноҷо нависта бас не ки шуморо Қуръон хабар медиҳад ки дар рӯзи қиёмат дастонатон шаҳодатӣ хоҳад дод барои суханҳои ноҷо навистанатон барои суханҳои қабиҳ навистанатон мегӯяд каду аз каду ранг мегирад каду ҳамсоя аз ҳамсоя ранг мегирад аз ҳамсоятон ибрат гирад аз қирғизистону қазоқистону ӯзбекистон чӣ гуна занҳои блогерошон мисол касе ки мисол ҷое ки меравад мисол сайругашт суханҳои хуб менависанд дастгирӣ мекунанд комментариҳои хуб менависанд ки ҳамон сайташон пеш раванду барои зиндагиашон як пешравӣ шаваду як сум ба даст оранд. мисли ман не ки ман ягон сум ба даст наовардам то ҳоли аз замин ютуб канал лекин раҳмати аллоҳ таоло аст як илтимос накунед ин хел коротона илтимос мо бояд ки ба шумо гӯем ҷавонони муҳтарам коротона накунед ки дар қиёмат ҷоитон вазнин мешавад дар сураи Ёсин омадааст Ёсине гирен сураи хонед тарҷума оята меомехтон дар куҷо гуфтааст ки дастони инсон кадом узвҳои инсон шаҳодатӣ метиҳад ки пойҳояшон иншури шаҳодатӣ метиҳад дастҳо бо пойҳо дастҳо шаҳодатӣ метиҳад ки чӣ кор кард пойҳо шаҳодатӣ метиҳад ки куҷо рафту ба чӣ корҳо машғул шуд. бале миннатдорам аз шумо.